തേടാം നേരം മഞ്ഞും നീർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാത്തുൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ കരയില്ലാത്തൊരു കരുണക്കടലിൽ കനിയണ രഹമത്തെങ്ങിൽ കഠിനതാപ മപ്പടിയെന്ന് തരണകി സാബിലന്ന് ഹയാത്തിലും ഫിറാക്കിലും കരുണാവാരിതിയും പ്രജായിലാക്കുപാനിതി ഉള്ളിലലിന്ന് ചേർന്ന് തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ കരളുള്ളിൽ മാന്റേ കണികാക്കെടുത്തല്ലേ കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ കരളുള്ളിൽ മാന്റേ കണികാക്കെടുത്തല്ലേ പാപം മുഴുതോളം നിന്നാലും കുഫറാനല്ലേ അല്ലാ പാപികളെ കരകേറ്റിതായത്തേ സമത വഫാത്തിലാം പുഞ്ചിരി മുഖമിൽ ചേർത്തു മടക്കം തരണേ വാബിയായിലാഹി മുമ്പിൽ നമിക്കും ഞാനേ തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാത്തുൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. സുബ്ഹാനക അല്ലാഹുമ്മ യാ മൗലായി قد عز جارك يا كريم عطائي سلم وصل وبارك على الذي من أجله إنشاء ذي الأشياء وعلى الذين تطهروا من آله
إذ طهروا بالنفس أن أسبائي وعلى صحابته الكرام الغر هم نجم الهدى وبدور كل دجاء لا سيما من قد غفرت لهم وقد قلت اعملوا ما شئتم بهناء وبهم نصرت لنا ونحن أذلة وبهم لدين الرشد عز نمائي فبهم أتينا بابك المرجو يا رب البرايا أرحم الرحماء فالتف بنا إنا عصاة لا لنا مولى سواك لنيل كل منائي فاغفر لنا وانصر ووفق واهدنا وقض الحوائج واحمنا عن سائي واقهر عدوا حاسدا واختر لنا وافتح كريبا كاشف الغماء وسع لنا رزقا وأوصلنا إلى رضوانك العالي بكل حبائي واختم بخير والسعادة يسيرا حسنا وأزهر كله مولاي. ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമ്മീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ്റെ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ്റെ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിരാവ് അവരുറങ്ങും യസിരിബിലായി പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമ്മീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ
ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇരയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയേ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാമ്മീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാമ്മീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ طالع البدر علينا من ثاني يا تلوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله قد لبست ثوب عزي بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل وجمال يا مطاع الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ورا لعنا سديا وصلي قبل أيام الرلاع الله واسبي لي سترى علينا يا مجيبا كل داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صل على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي
അല്ലാ യാ നബി സലാം അലൈക്കും, യാ റസൂൽ സലാം അലൈക്കും, അല്ലാ യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സലാവാത്തുല്ലാ അലൈക്കും, അല്ലാ റബ്ബനാ സല്ലി അലാ മാ حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم അല്ലാ യാ ഹബീബ് സലാം അലൈക്കും, സലാവാത്തുല്ലാ അലൈക്കും. ഓ കാറ്റിലോളം തഴുകും, മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നൈലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിൽ സ്നേഹാരപ്പൂവിതളായി. നെയ്യിൻ കാറ്റിലോളം തഴുകും, വിസിരിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. രാ പകലിരവുകളായി മൊഴി തിരയുകയായി, കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും, ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് യൂസുഫോരെ എന്നുമെൻ മനം അങ്ങേക്കുമാണ്. ഭാഗയടഞ്ഞ് അകലെ നബിയും ഓടി മറഞ്ഞ് അഹദോനെ ഓർത്തു പറഞ്ഞ്, മിസിരില്ലാ മൊഴിയാകെ പരന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ്, ചേലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ്, അന്നാ മുഞ്ചിൽ വീണ് മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി, അറിയാതോവിൽ വിരലു നുറുങ്ങി ഇഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി. ോളം തഴുകും, വിസിരിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. ഓ സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരിവിടരായി കാത്തിരു ഹിമചലകണമായി മൃദുപൊഴിയുകയായി ആശയിൻ ആരസൂലിൻ പൂവദനം കണ്ട് കൊതിയ ഗതാരിൽ വന്ന് ചൊല്ലി നാരികളെന്ന്
ജപായി വാനിലോറും മാലാകയന്ന് കൺ മിഴിനനവുകളേറും പ്രതീക്ഷയിലായി തേടുന്നു നോവുകളായി ആ പ്രേമത്തിന്തോ വേറിടും കനരി മനം തേങ്ങുന്നു രാവുകളായി മുറിവാ അന്നാ മിസിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് പൽവുള്ളിൽ പ്രേമവുമായി തീരാ നോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന് എരിയും വേദനയാലെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളു പിടഞ്ഞ് കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന് സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ് ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ് നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും നീലിൻ കാറ്റിൽ ഓളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയും പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും أشرق البدر علينا فاختفت من حل البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا
മർആ വജ്ഹക യസ്അദ് യാ കരീമൽ വാലിദൈനി ഹൗളുക സാഫിൽ മുബറദ് വിദുനാ യൗമ നുഷൂരി യാ റസൂലല്ലാഹ് യാ ഹബീബല്ലാഹ് യാ റസൂലല്ലാഹ് യാ ഹബീബല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സ്വാലവാത്തുള്ള അലൈക്കും യാ റസൂലല്ലാഹ് യാ ഹബീബല്ലാഹ് യാ റസൂലല്ലാഹ് യാ ഹബീബല്ലാഹ് മറഐനൽ ഐസ ഹന്നത് ബിസ്സുറ ഇല്ലാ ഇലൈക والغمام قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك اللبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله شادوا المحامل وتنادوا لرحيلي جئتهم بالدمع سائل قلت كفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا
റസൂല يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول
ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول الظهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المسابي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله അകലേ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തി ഉറങ്ങും പ്രൗലയിലായി വരണം അകലേ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തി ഉറങ്ങും പ്രൗലയിലായി വരണം മദീൻ
ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും കൽവി നിറയുന്നൊരു മോഹം തീപ്പിടയാരാകിനെ പതിവായിരുക്കൈകൾ നീട്ടി തേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും രൗളയിലായി വരണം മാരിവില്ല നാണി ഉമാവതരം കാണും നേരമന്ന് മണ്ണിൽ ഇതുവരെ വേറെയില്ല ആ പൂമുഖത്തിൻ ചേര് പാതിരാവിലും തേടിയഹതിലായി മോഹം തീർത്തിടാനായി പാപിയാണ് എന്നാലും പൂതിയ ചന്ദ്രവദനം കാണാ പാൽനില ചന്ദ്രനുമങ്ങി നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ പാൽനില ചന്ദ്രനുമങ്ങി നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും കൗലയിലായി വരണം ത്വാഹവേ പിരിയും നേരമന്ന് ആലം തേങ്ങിയില്ലേ തിങ്കൾ നൂറുമന്ന് മൺമറഞ്ഞു പോയേതുമന്നുമല്ലേ കാണുവാനീ കഴിയുകില്ല എന്നോർത്ത് വെമ്പിയില്ലേ ആ സ്വഭാവയും നേരെയെന്ന് വിഷമം കൊണ്ടതല്ലേ അന്ന് ഈ ലോകം മൗനം നൂറിൻ്റെ വേർപ്പാടല്ലേ മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ അന്ന് ഈ ലോകം മൗനം നൂറിൻ്റെ വേർപ്പാടല്ലേ മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ദൗലയിലായി വരണം അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ദൗലയിലായി വരണം മദീൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും കൽവി നിറയുന്നൊരു മോഹം തീർത്തിടയാരാകിനേ പതിവായിരുക്കൈകൾ നീട്ടി തേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും രൗളയിലായി വരണം صلى الإله على ابن عبد الله ذي خلق بنسف الله كان عظيما فضلا غليظا لم يكن بل لينا برا رؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما
فأتاه جبريل الأمين نديما فيالة كفاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبا به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعطفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيم صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاؤوس حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحب فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طيبة كافر حتى ارتضى أولادها عادت كما أحد وقى فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال
عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نظى يمناه يضحك والشمال إذا بصى يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع واهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جامك عدى الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما صلوا عليه وسلموا تسليما بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما
صلوا عليه وسلموا تسليما وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما صلوا عليه وسلموا تسليما إذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما صلوا عليه وسلموا تسليما وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبلغها تفهيما صلوا عليه وسلموا تسليما في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسنيما صلوا عليه وسلموا تسليما ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما صلوا عليه وسلموا تسليما ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما صلوا عليه وسلموا تسليما يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المعتزي لجنابكم يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما صلوا عليه وسلموا تسليما لا من كريم مثلكم للمرتجي في من ملا قبلا ولا في من يجي وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كليما صلوا عليه وسلموا تسليما ما
ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما صلوا عليه وسلموا تسليما إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ري النشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما صلوا عليه وسلموا تسليما فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما صلوا عليه وسلموا تسليما يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راضي ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما صلوا عليه وسلموا تسليما وادخول جنات إليها سابقا مع فائزي مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناطقا متجنبا عني اللعين رجيما صلوا عليه وسلموا تسليما صلى الإله على النبي وسلما دأبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآلا والصحاب وبشرات فاحت كمسك يطرب الخيشوما صلوا عليه وسلموا تسليما وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله ما ها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما صلوا عليه وسلموا تسليما La la la.
تحسب أن الدين بعيد عن حب وحياة وبحجرك للدين ستحيا تعيش فما قلبك هو لو أن الأيام ستحلو وترى الدنيا شط نجا دينك بحر من آمال شط لجميل الأحلام ليس الدين كما تخشاه ذا منوع ذا كهرة في الإسلام جميل حقا هذا ليس هو الإسلام